خب حرف و حدیثش این است که این دسته بار دیگر پیهم میتواند با چمپیونات آسیا رخ بگیرد و البته که زیر روبروی شکل لازم از این دسته که او دارد در اختیار خود البته کوشش میکنند تا اینکه با چمپیونات آسیا رخ بگیرند و اونجا بار دیگر شرف فوتبال تاجیک را حمایت کنند. و درباره منتخب بلاروس هم زمان اشاره کردند که یکی از دسته‌های توجه خوب در منطقه خوب اروپا و همچنین تشکر کردند از منتخب بلاروس که قبول کردند بازی با منتخب تاجیکستان را، بازی دوستانه را و تشریف آوردند به شهر دوشنبه برای برگزاری این میدانداری، برای برگزاری این رقابت. خب امروز میبینیم که هیئت منتخب ما البته که پر است. با هیئت منتخب 25 خب با هیئت منتخب سرمربی گلا شکیلادзе بازیگران را دعوت کرد و این البته قبل از بازی با منتخب بلاروس و همزمان یادآور میشیم که روز 25 مارس بر مقابل منتخب تیمور شرقی ما بازی خواهیم کرد و این بازی اول در مرحله انتخابی می شود. حالا من برای شما خواهم گفت کیها دعوت شدند. دروازه‌بان رستم یتیموف رستوف روسیه، الک باکلوف اوفا روسیه، موردین حسنوف استقلال، دلیر جانباراتوف خوجند. البته رستم یتیموف در بازی امروز شرکت نخواهد کرد ولی او در جمعیت‌های منتخب بود، در تمرین‌ها توجه خوب عموما دعوت شده بود برای این و با سبب هم کارت سرخ گرفتن و هم اندکی گفتن آسیب گرفت از این دروازه‌بان در این رقابت شرکت نمی‌کنند. دفاعگران وعدت‌انانوف سپاهان ایران، زهیر جورابویف سعودیان ازبکستان، منوچهر سفرов دینامو ازبکستان، مهربان کریمов سامگرالی گرجستان، احتم نظرов تبریز، اسلامov صادقجان قربانov هم از استقلال، رحمتشور احمدزاده از دسته برقچی. خب نیمه محافظتگران پرویزجان عمربویف لوکوموتیو پلوفدیو بلغارستان، احسان پنجشنبه سعودیان ازبکستان، شروانی مامادچاев کیاپاز آذربایجان، امادونی کامولов گلگوهر ایران، صلاحالدین ارگاشев арсенал بلاروس، алишер جلیلов امیربек جورابویف استقلال، عزیزبek حیاتов равшан و همکارانشان شهرام سمیف خورزم ازبکستان، دلیر شریفov شورتون ازبکستان، منوچهر جلیلov رستم سویرov استقلال، نوریدین امرقولov وخش و خب این هیئتی است که گلا شکیلادзе خب برای بازی بر مقابل منتخب بلاروس و بعداً تیمور دعوت کرد و اعلام کرد که من از همین بازیگران دعوت شدم به تیم منتخب تاجیکستان. البته نبودن رستم یتیموف در بازی امروزه تلفات چندان کلان به حساب نمی رود ولی بودن او در بازی بر مقابل منتخب تیمور شرقی میتواند خیلی برای منتخب ما مهم باشد و هرچند ما علاقه بازی دروازه‌بانی دیگر الک باکلوف رو مخصوصا در بازی اخیری که منتخب ما سال 2024 داشت بازی دوستانه اونجا دیده بودیم اما در برابر رستم یتیموف بازی این دروازه‌بان رو قیاس کردن اندک شاید که درست باشد و این هم بازیگران منتخب که پر آمودن برای در این رقابت بازی کردن و همزمان یادآور میشیم که اکنون در بازی امروزه دوستان عزیز خب بازی منتخب‌های تاجیکستان و بلاروس رو داوران از کشور ازبکستان داوری میکنند یعنی حکمی میکنند و این هم با دعوت فدراسیون فوتبال مملکت بود که گروه داوران از کشور ازبکستان برای داوری کردن در بازی بین منتخب‌های تاجیکستان و بلاروس تشریف آوردند به شهر دوشنبه و امروز آنها در میدان فعالیت خواهند کرد. خب شماره مخلصان تو رفت بیشتر گشته ایستادند و ما بعد از چند لحظه دیگر البته که آغاز بازی منتخب‌های تاجیکستان و بلاروس رو یک جا خواهیم دید. خب سرمربی منتخب بلاروس کارلوس فرر اشاره کردند که البته در هیئت منتخب بلاروس امروز بعضی از بازیگران نسبتاً کم تجربه تر هستند و آنها برای تجربه گرفتند برای تا جای در هیئت منتخب در مقابل بهترین های فوتبال بلاروس در برابر آنها البته بازی کردند امروز امکان داده می شوند و به میدان می آیند ولی در اصل محض همون بازیگران کلیدی در هیئت هستند و برای خب غلبه به دست آوردن بازی میکنند. البته که کارلوس آلوس فرر اشاره کرد هرچند این بازی دوستانه است اما وقتی گپ درباره منتخب می رود یعنی درباره کشور می رود اونجا بغیر از پیروزی به چیز دیگر توجه نیست یعنی به نتیجه دیگر توجه نیست حساب مساوی باخت عموما این چیزا علاقه یک طرف می شوند و تنها
дар мавриди ғалаба даста фикр мекунад. ҳоло даста даъват карда мешаванд ба майдон мунтахабҳои Тоҷикистон ва Беларус ва қарор аст ки пас аз чанд лаҳзаи дигар дар фазои орому дар вазъи бисёр ҳам хуб ва дар ин варзишгоҳ, дар варзишгоҳи марказии шаҳри Душанбе ин ду мунтахаб бозии дуюми худро баргузор кунанд. албатта ки мо низ якҷо бо мухлисоне ки дар варзишгоҳи марказӣ ҳастанд ҳоло дастаҳоро истиқбол мегирем ва пеш аз шурӯи ин рақобат суруди миллии ҳар ду кишвар садо медиҳад ва пас он рақобати мунтахабҳои Тоҷикистону Беларусро якҷо бо ҳам тамошо хоҳем кард. ҳоло бошад сурудҳои миллиро бишунавем. Ladies and gentlemen, please stand up for the national anthem of Belarus. Posłuchajcie inaczej surudi Belarus Sadomiriha. And now, the national anthem of Tajikistan. İnak surudi Milli Cumhuriyeti Tajikistan Sadomiriha. хуб, сурудҳои миллии ҳар ду кишварро ҳам шунидем ва акнун рӯ меорем ба ҳайъатҳои дастаҳо ва хуб ёдовар мешавем ки тими мунтахаби мо охирин маротиба бар муқобили мунтахаби покистон расман хуб бозӣ карда буд ва ин бозӣ даври шашуми марҳилаи интихобии чемпионати ҷаҳон буд ки онҷо дар марҳилаи дуюм албатта мо бо ҳисоби 3-0 пирӯзӣ ба даст оварда будем
аммо ин ғалаба барои мунтахаби Тоҷикистон басанда набуд ки тими мунтахаби мо ба марҳилаи баъдӣ роҳ биёбад, яъне он марҳилае ки ҳам ба таври автоматии широкчии ҷоми осиё мешудем ва ҳам барои рафтан ба чемпионати ҷаҳон муборизаро идома медодем. Дар гурӯҳи ҷи қарор гирифтем. Онҷо урдун ва арабистони саудӣ дар ҷойҳои якуму дуюм буданд, Тоҷикистон дар ҷойи сеюм ва мунтахаби покистон бошад дар ҷойи чаҳорум. Акнун мунтахаби моро мебояд ки боз як марҳилаи дигарро гузарад то ин ки баъдан дар чемпионати осиё ширкат намояд. вале баъд аз ин рақобат чандин бозиҳои дӯстона буданд бар муқобили Таиланд, бар муқобили Филиппин ва ин рақобатҳои албатта то ҷои санҷишӣ ҳам ба ҳисоб мерафтанд, ҳарчанд барои хуб ҷоиза мубориза мебурд тими мунтахаби мо дар ҳамон рақобатҳо низ. ва ба ҳар ҳол хуб ба ақидаи Гела Шекеладзе сармураббии мунтахаби мо он бозиҳо то ҷое муҳим буданд барои тими мунтахаби мо ва дар он бозиҳо мунтахаби мо то як андоза баъзе аз бозигарони нав ва ҷавонро барои худ хуб дар санҷиш қарор медод дар ҳамон рақобатҳо то ин ки дар бозиҳои муҳим баъдан аз онҳо хуб истифода баранд. ҳоло довар ишора мекунад ки дастҳо мавқеи худро иваз кунанд. Рустам Лутфуллин дар бозии мурзадовари асосӣ аст аз кишвари Узбекистон ва ёварони ӯ Санҷар Шоюсупов ва ҳамчунин Акмал Ғиёсов ҳастанд ва довари чаҳорум бошад дар бозии имрӯза Гулмуроди Садулло аст. инҷо мебинем ки баъзе аз мухлисон аз Алишер Ҷалилов махсусан хоҳиши онро доранд ки пироҳани худро тӯҳфа кунад ба онҳо. бубинед, Алишер ба хотири дӯстӣ хуб пироҳанатро тӯҳфа кун. ин гуна ҳатто пешниҳодҳо барои Алишер Ҷалилов аст. аммо умедвор мешавем ки то поёни рақобат ҳатман Алишер Ҷалилов ин навиштаи ин мухлисро мебинад ва урзуи ӯро дар амал татбиқ мекунад. хуб садаи хуштаки довари марказро ҳамагӣ интизоранд. ҳама чиз омода аст барои шурӯи бозии мунтахабҳои Тоҷикистон ва Беларус ва аз маркази майдон рақобат оғоз мегардад. мо ба ҳайатҳои дастаҳо акнун ба таври пурра дар оғози рақобат таваҷҷӯҳ мекунем. хуб дар аввал ҳоло бозигарони мунтахаби Беларус кӯшиш мекунанд ки дар ҳуҷум бошанд. Ваҳдат Анонов инҷо ин вазъиятро андак бартараф кард ва тӯбро равон кард ҷониби Шаҳром Самиев. хуб ҳуҷуми мунтахаби Тоҷикистон ҳам оғоз мешавад. пас ба канор Амадони Камолов, Сипароҷон Умарбоев бозам ба канор ва идомаи ҳуҷуми мунтахаби Тоҷикистонро мебинем дар оғози рақобат. бартараф мешавад ин вазъият ва тӯб аз майдон берун гардид. рақами 1 Олег Баклов, таҳти шумораи 2 Зуир Ҷурабоев, рақами 5 Ванучер Сафаров, 6 Ваҳдат Анонов, 7 Парвизҷон Умарбоев, рақами 8 Амирбек Ҷурабоев, рақами 10 Алишер Ҷалилов, рақами 13 Амадони Камолов, 17 Эсони Панҷшанбе, рақами 19 Аҳтам Назаров Сарвони мунтахаби Тоҷикистон ва рақами 22 Шаҳром Самиев сармураббии Гела Шекеладзе. ҳайати мунтахаби Беларус. рақами 12 Павел Павлученко, таҳти шумораи 3 Павел Забелин, рақами 5 Игор Пархоменко, рақами 20 Дмитрий Пришела, таҳти рақами 22 Вадим Пегас, рақами 8 Валерий Бучеров, рақами 10 капитан Валерий Громика, таҳти шумораи 15 Никита Жимчанко, рақами 24 Кирилл таҳти шумораи 24 Кирилл Зинович, рақами 18 Герман Марковский, таҳти шумораи 11 Артем Шуманский ва Карлос Алос Ферер сармураббии мунтахаби Беларус аст. ҳоло бозигарони мо аз дақиқаҳои аввал дар қисмати майдони худ бозиро хуб шурӯъ карданд ва мебинем ки то ҷое кӯшиш карда истоданд ки дар нима майдони худ қарор гирифта бошанд ва ҳарчанд кам ҳам бошад шумораи мухлисон, вале ба ҳар ҳол мебинем ки оҳиста оҳиста боз илова шуда истоданд ва мухлисоне ки дар нишастгоҳи варзишгоҳ ҳастанд, нафарони дигере ки нав ба варзишгоҳ ворид шуда истоданд. ҳуҷуми навбатии мунтахаби Беларус, пас ба дохили ҷаримагоҳ Ваҳдат Анонов хеле ором ин вазъиятро кӯшиш мекунад ки бартараф намояд ва мухлисони мунтахаби Тоҷикистон албатта ки ҳоло кӯшиш мекунанд дастаро хуб дастгирӣ намоянд. Амадони Камолов, пас ё ба канор. инҷо Амадони Камолов ҳарчанд талош кард ки дар аввал мунтахабро ба ҳуҷум барад, аммо муваффақ нашуд.
و این بازیگر در هیئت دسته نو خود در هیئت دسته گلگوهر تبدیل شده است به یک فوتبالباز کلیدی و تا جای حتی عوض نشونده برای باشگاه گلگوهر و او البته که هرچند در چمپیونات ایران بازی کردن کاری چندان آسان نیست، اما بازی خود رو کارنامه خود رو بسیار خوب شروع کرد. بسیار خوب این بازیگر کارنامه خود رو شروع کرد در این دسته، یعنی در دسته جدیدی خود و حتی در یکی از موضوع نخستین خود او با زدن گل دست یافت و دسته خود را به پیروزی رساند و با این حساب بالا او تا جای برای مخلصان خود، برای مخلصان دسته گلگوهر و سیاست تبدیل شده است به یک بازیگر دوست داشتنی. اول خصوص در بازی مهمی دسته گلگوهر این فوتبال باز در حقیقت خود را در سطح بسیار عالی نشان داده است و دیگر بازیگرانی که در خب دسته‌های بیرون از تاجیکستان بازی میکنند، یعنی لگیونر هستند در هیئت منتخب، این فوتبال بازان است تا جای موقع خود را در دسته‌هایشان نگه داشته ایستادند. البته شهرام سمیف در دسته نو خود یک اندازه حالا میبینیم که کمتر در میدان دیده میشود در هیئت دسته خود رسمی ازبکستان، ولی خب زهیر جوراباєв، انسانی پنجشنبه و همچنین پرویز جان عمرباєв از جمله اون بازیگرانی هستند که خب در دسته‌های خود همچون بازیگرانی مهم ارزیابی میشوند. خب منوچهر سفرов و وحدت انانов تا یک اندازه موقع خود را در هیئت اساسی دسته سپاهان از دست داد، اما به هر حال او هنوز از جمله اون بازیگرانی است که سرمربی دسته سپاهان اشاره کرد برای دسته سپاهان خیلی مهم به حساب می‌رود و عموما خب در لیگ برتر ایران دسته سپاهانی وحدت انانов حالا دسته است که برای قهرمانی مبارزه برده شده است در برابر پرسپولیس و تراکتوری تبریز. هجوم نوبتی منتخب تاجیکستان پس به کنار رمضانی کمالov ادامه می‌دهد حمله را. امروز از کنار راست خط هجوم در میدان است، پس بسیار عالی او را می‌بینیم، اما ادامه هجوم چی می‌شود؟ بسیار بعد داخل جریمه‌گاه برطرف گردید این وضعیت و توپ در نزد پای میکیتا ژیوچانکا بود. در همان حالت بازیگران منتخب بلاروس این حالت رو با آسانی بدون مشکلی زیاد توانستند که برطرف نمایند. وحدت انانov یکی از ستون‌های اساسی خط دفاع منتخب تاجیکستان به حساب می‌رود. کوشش دارد که به موقع خود برگردد. سفرov اشتباه کرد در اجرای پاس و اکنون هجوم منتخب بلاروس را می‌بینیم. پاس به خط جریمه‌گاه باید برای زدن ضربه موقع ندهند بازیگران ما، ولی به هر حال هجوم منتخب بلاروس باز هم ادامه می‌یابد تا جای برطرف کردن بازیگران منتخب تاجیکستان این حالت را. بازی در مرکز ادامه دارد. امیربek جوراباєв توپ را در اختیار خود نگاه داشت جوراباєv و تا به مرکز میدان توانست که با تنهایی حرکت را ادامه بدهد. عمرباєv احسان پس با پرویز جان عمرباєv در خط نیمه‌ای دسته منتخب تاجیکستان. حالا می‌بینیم که علیشیر جلیلov، احسانی پنجشنبه و پرویز جان عمرباєv بازی رو ادامه داده ایستادند. البته امیربek نیز هست در قطار بازیگران خط نیمه‌ای، ولی او در هیئت دسته همچنین عملکرد خب تخریبکار یا که دفاعکار بازی کرده ایستاده است در همین رقابت. احتر نظرov پس او با مرکز امیربek از کنار راست منتخب ما دوباره هجوم را ادامه خواهد داد. رمضانی کمالov مشکل بود برای او نگه داشتن توپ و اکنون با قوه زیاد به هجوم میگذارند بازیگران منتخب بلاروس. والری با توپ پس به مرکز میدان. خب در هیئت احتیاطی منتخب تاجیکستان همچنین بازیگران دیگر هستند. عزیزبek ایتوف، منوچهر جلیلov، دلیر شریپov، رحمتچور احمدزاده، شیروانی محمدشاєв، سالورگی میرگاشov. حالا حمله نوبتی را میبینیم. شهرام سمیف خواست که پاس بدهد به احسان اما موفق نشد.
خب نورالدین امرقولов، رستم سویرов، меҳрубон каримов, табриз исломов, муриддин асанов, далер баротов ин бозигароне ҳастанд ки дар ҳайати эҳтиётии тими миллии мо қарор доранд ва манучер ҷалилов нафаре аст ки баъд аз 2 сол ӯ камбек кард ба тими мунтахаб. албатта бо сабаби оне ки ӯ бемор буд муддати тақрибан 1 сол аз футбол канор рафт, баъдан баргашт ба футбол, аммо дар ҳайати мунтахаби Истиқлол бозӣ кард ва дар идомаи мавсим ӯ беҳтарин нишонзани лигаи олӣ гардид. пас он ҳамчунин ҷоизаи беҳтарин футболбозро ба даст овард. қаҳрамон шуд бо тими Истиқлол дар лигаи олӣ, дар лигаи чемпионҳо дар баъзе аз бозиҳо. хуб мо ӯро дар ҳайати асосӣ медидем. вало акнун баъд аз 2 сол дигарбора даъват мешавад ба тими мунтахаб ин бозингар. вало дар ҳайати эҳтиётии мунтахаби Тоҷикистон қарор дорад манучер ҷалилов. Игор Пархоменко паси ӯ ба канори чапи хати ҳуҷум. бо то бозингарони мунтахаби Беларус аз канор ба ҷаримага ворид мешаванд. онҳо ирсоли навбатиро мебинем. зарба бо сар ва тӯб аз майдон берун гаштааст. Олег Баклов ишора кард ки тӯб аз майдон берун шудааст дар ҳамон ҳолат. бозингарони мо тӯбро аз назди дароза албатта обуздар оварданд ва шурӯъ карданд бозиро ва кӯшиши ба ҳуҷум рафтан ҳам аст. Шаҳром Самиев ҳаракат кард ки тӯбро дар ихтиёри даста аммо нигаҳ дорад ин бозингар ва муваффақ ҳам шуд. Шаҳром Самиев дубора бо тӯб паси ӯ ба Эҳсони Панҷшанбе. Амирбек Ҷурабоев Алишер ҳаракати ӯ ба марказ. зарбаи аввалин дар иҷрои Алишер Ҷалилов, аммо аз паҳлӯи дароза гузашт. зарбаи задаи бозингари шумораи 10 аз ҳайати мунтахаби Тоҷикистон, вало натавонист ин футболбоз рост зарба бизанад, вале ба ҳар ҳол зарбаи хавфнок буд. кӯшиши аввалини бозингарони мо дар дақиқаи давуми рақобат бад набуд ва ҳамин тавр бояд кам-кам аз замин навқеҳо бозингарони мо талош кунанд барои задани зарба ва ҳатман ба натиҷа ҳам онҳо метавонанд бирасанд. баъда Амадони Камолов зарбаи кунҷӣ зарбаи кунҷӣ нест барои мунтахаби Тоҷикистон ва дар ҳоле ки кӯшиш мекард тӯбро қабул кунад Амадони Камолов, нурҳои офтоб андак ба ӯ халал расонданд ва натавонист ин бозингар тӯбро дуруст қабул кунад дар ҷаримагоҳи рақиб. خب آخرین بازی رسمی که منتخب تاجیکستان داشت گفتم این بازی بر مقابل پاکستان بود در مرحله انتخابی چمپیونات جهان که اگر ما البته دور دوم رو میگذاشتیم مستقیما با چمپیونات آسیا 2027 رو خط نگرفتیم و همزمان در مرحله آخرین انتخابی جام جهان شرکت می‌ورزیدیم اما چنین نشد و ما در گروهی که اونجا عربستان سعودی، اردن و پاکستان با ما قرار داشتن در جای سوم قرار گرفتیم و از ادامه راه خود محروم شدیم. اکنون در این مرحله باید که دوباره خب رقابت رو ادامه دهیم تا اینکه اخیراً با جام آسیا مرتبه دوم پای هم رو خط بگیریم. خب بعد از اون بازی منتخب تاجیکستان میدونید 6 بازی دیگر دایر کرد و همه این بازی‌های غیر رسمی بودند. با لبنان و فیلیپین بازی دوستانه برگزار گردید. پس آن در جام شاه تایلند منتخب تاجیکستان شرکت کرد، آنجا با سوریه و فیلیپین بازم بازی کردیم
و میدونید از لبنان شکست خوردیم اولا، بعدا با فیلیپین مساوی بازی کردیم، از سوریه و از فیلیپین همزمان در بازی بعدی شکست خوردیم و بعدا در ماه نوامبر دو بازی دوستانه روزهای 13 و 19 یعنی در آخرین روزهای فیفا سال 2024 ما بر مقابل منتخب‌های نپال و افغانستان بازی دوستانه رو در شهر دوشنبه دایر کردیم. البته آنجا نپال و افغانستان رو شکست دادیم با حساب 4-0 بر مقابل نپال. پیروزی به دست آوردند فوتبال بزرگ تاجیک و با حساب 3-1 بر مقابل منتخب افغانستان. این آخرین بازی منتخب تاجیکستان بود در سال 2024 و اکنون اولین بار سال 2025 برگزار می شود بازی ما و این هم بر مقابل بلاروس، یکی از منتخب‌های توجه پرقوت، البته در قیاس با منتخب‌های فیلیپین، سوریه، نپال و افغانستان که آخرین رقیبان ما بودند، همچنین پاکستان. البته بلاروس یکی از منتخب‌های پرقوت به حساب می‌رود و بر مقابل این دسته بازی کردن این یک سنجش توجه جدی‌تر، یک امتحان سخت‌تر برای بازیگران ما هست. تا آخر مبارزه را ادامه داد. در همین وضعیت ژیمچنکا اما او توپ را در میدان نگه داشته نتوانست و مجبور نشد که اکنون به موقع خود برگردد این بازیگر. خب تیم منتخب بلاروس باشد آخرین بار بر مقابل بلغارستان بازی کرده بود و این البته بازی ها در لیگ ملت‌ها بود. در لیگ سی در دور ششم آنها بر مقابل بلغارستان با حساب 1-1 بازی خود را جنببست کردند و منتخب بلاروس در جای سوم قرار گرفت، یعنی در این گروه نتوانست که بعد دوری پلی آف رو بیابد، یعنی به آن مرحله که بعد از پلی آف بازی کردن میتوانستن به لیگ بالاتر بازم راه خط بگیرد منتخب بلاروس. اما پیشتر از آن بر مقابل منتخب‌های ایرلند شمالی، لوکزامبورگ و خب همچنین بلغارستان و لوکزامبورگ بازی کرده بود. قبلا این دسته نتیجه‌هایش چندان بد نبودند در همان رقابت‌ها. زایر پاسی با مرکز تو در اختیار منتخب تاجیکستان باقی میماند. نه حالا بله امیربک جورابویف پاسی او الشیر جلیلوف партоба зад. منتخب بلاروس حالا دوباره بازی رو ادامه میدهد، البته با اینکه партоба зад شد از طرف بازیکن این دسته میکیتا ژیمچنکا و اما بازم با هجوم رفتن نمیتوانند بازیگران منتخب بلاروس. زویر در کنار ما شما است. زویر جورابویف دفاعگری منتخب تاجیکستان و بازیگر سعودیانه ازبکستان. زویر جورابویف موسم نو رو در ازبکستان در دسته نوی خود شروع کرد، در دسته سعودیانه. این بازیگر البته همگی چند پیش به این دسته گزارش کرد، به دسته سعودیانه. پیشتر از این در دسته نفتچی فرغانه بازی میکرد، از سال 2023 تا سال 2024 اونجا بود و بعدا به سعودیانه جیزخ گزارش نمود. حالا در هیئت دسته سعودیانه بازی خود را کنند بازیگر مذکور برگزار کرده ایستاده است و 23 دکبر سال 2024 یعنی قبل از آغاز سال 2025 او با دسته سعودیانه گزارش کرده، با این دسته شرطنامه با امضا رساند. اتو بازیگران منتخب بلاروس و از مرکز میدان حالا با هجوم گذاشتن اندانها احسان پنجشنبه پس با مرکز بازیگزاری خوبی فوتبال بازی تاجیک و بر مقابل الشیر جلیلوف قاعده بازی ویران گردید. در این حال
Валерий, капитани дастаи мунтахаби Беларус қоидаи бозиро вайрон кард дар ҳамон лаҳза. ҳуҷуми навбатии тими мунтахаби Беларусро мебинем пас ба хати ҳуҷум. имконият ҳатто барои задани зарба метавонад пайдо шавад ва Даданонов дар ин ҳолат бояд мутаваҷҷеҳ бошад ки рақиб ба куҷо ҳаракат мекунад. Даданонов ҳарчанд кӯшиши худро кард, аммо зарбаро мо дидем ки иҷро кард дар ҳамин вазъият Шуманский ва зарбаи задаи ӯ аз паҳлӯи дарвозаи Олег Баклов гузашт. лаз рӯи ҳисоби зарбаҳо баробар мешавад акнун натиҷа. ҳуҷуми мунтахаби Тоҷикистонро мебинем. Камолов наздики ӯ ба ҷаримагоҳ ва зарба аз замин мавқеъ ҷониби дарвозаи Беларус, аммо баланд рафт. ҳарчанд Гела Шекеладзе пеш аз ин бозӣ дар мавриди натиҷа чизе нагуфт, ӯ ишора кард ки пеш аз ҳама таҷриба барои бозингарони мо дар ин рақобат муҳим аст, аммо мебинем ки чӣ гуна ӯ дар ҳамин ҳолат изтироб дорад ва чӣ гуна ӯ ҳоло бесабрӣ карда истодааст аз ин ки чунин имкониятҳоро бозингарони тоҷик истифода набурда истоданд. яъне натиҷа барои ӯ муҳим аст. ҳарчанд худи ӯ мегӯяд ки муҳимтар аз ҳама таҷриба барои бозингарон аст дар ин рақобат, то ин ки дар бозиҳои расмӣ мо ҳайати мукаммале дошта бошем ва дастаи хуб пурра, аммо мебинем ки дар ҳамин бозиҳо низ барои худи сармураббӣ натиҷа муҳим аст. ва ӯ низ бештар аз ҳар як мухлиси тоҷик, бештар аз ҳар як нафаре ки ҳоло интизори гол аст ва мегӯяд ки мунтахаби мо ҳарчи зудтар ба задани гол даст ёбад, ӯ низ бештар аз онҳо интизор аст. партоп ба дохили ҷаримагоҳ буд ва топ аз майдон берун шуд. Я справа. навбати мунтахаби Тоҷикистон аз канор бисёр омӯзи хуб ва инҷо қоидаи бозӣ вайрон шуд. аллакай дар дасти довар аллакай корти зард буд. Фарруҷон Умарбоев аз по афтонда шуд ва ба Кирилл ҳоло довар корти зард дод ба хотири қоидаи бозиро вайрон карданаш. бозӣ идома меёбад. бозам бо ту бозингарони мо Ахтамазаров, Амирбек, паси ё Бақиб, Зоир Ҷурабоев, Анчер Сафаров. дифогарони канории мунтахаби Тоҷикистон чи Ахтамазаров аз канори чап, чи Анчер Сафаров аз канори рост асосан бояд ки аз суръати тези худ истифода кунанд ва дар ҳуҷумҳо иштирок кунанд дар ҳуҷумҳои мунтахаб. аммо дар бозии имрӯза вобаста ба ин ки Беларус дастаи то ҷои пурқувват аст, бо эҳтиёт дар хати дифоъ асосан меистанд онҳо. партоп ба дохили ҷаримагоҳ, имконият барои задани зарба. Шаҳром Самиев ба топ дуруст нарасид ва фурсатро аз даст дод ҳамлагари мунтахаби Тоҷикистон. хулоса бо ин ки мунтахаби мо бо эҳтиёт бозиро шурӯъ кард ва асосан дар дифоъ мо бозиро оғоз кардем, Ахтамазаров ва Манучер Сафаров ҳардуи онҳо
дар мадди аввал гузоштанд онро ки бояд дар дифоъ бистанд, на ин ки бо сурати баланд дар ҳуҷум бошанд. Вале дар чунин вазъиятҳо мебинем ки Атам Назаров ҳатто пештар аз ҳамлагарон баъзе вақт қарор мегирад. инҷо акнун ба мавқеи худ бармегарданд. Лоло Парвизҷон Умарбоев дар экранҳои мо шумост. ваҳдат паси Ҳаннонов бақӣ аз миёни бозингароне ки ҳоло дар ҳайати мунтахаби кишвар қарор доранд, албатта Парвизҷон Умарбоев аз ҷумлаи бозингароне аст ки дар дастаҳои берун аз кишвар бозиҳои зиёд кардааст ва дар қатори ҳамин футболбозон мо метавонем ҳоло аз бозингарони насли андак баъдтар Манучер Сафаровро ном бигирем, Зуир Ҷурабоевро, ҳатто эҳсони панҷшанбе як муддат берун аз Тоҷикистон буд ва ҳоло дубора аз дастаи Истиқлол гузариш кард ба Суперлигаи Ӯзбекистон ва онҷо ин бозингар дар ҳайати дастаи Суғдиёна дар баробари Зуир Ҷурабоев бозӣ мекунад. Аммо дар як мусобиқае ки сатҳи хеле баланд дорад, албатта аз мусобиқаҳое ки дар Осиё ҳастанд, дар кишварҳои осиёӣ, Ваҳдат Ҳанунов аст ки дар чунин мусобиқаҳо дар дастаҳои аз ҳама қавитарин бозӣ кардааст. Дар дастаи Персеполис, дастае ки дар лигаи бартари Эрон яке аз беҳтаринҳо аст, умуман дар Осиё яке аз дастаҳои қавӣ ба ҳисоб меравад. онҷо дар ҳайати асосӣ ҳатто буд, ҷоми азфиро ба даст овард, дар Эрон қаҳрамон шуд бо дастаи худ. Ваҳдат Ҳанунов ва аз қатори бозингарони муҳими даста ба ҳисоб мерафт. таҷрибаи хуб дошт, таҷрибаи кофӣ дошт дар даста, яъне ки вақти кофӣ барои ӯ дода мешуд то ин ки бозӣ кунад. ва баъдан ба дастаи Сипоҳон гузариш кард ва дастаи Сипоҳон низ имсол ҳамаро ҳайрон кард. дар лигаи бартари Эрон ҳоло барои қаҳрамонӣ мубориза бурда истода, аз ҷои аввал фарқият як имтиёз аз Ваҳдат Ҳанунов дар ин даста ҳаст. дар лигаи чемпионҳо ҳамчунин дастаи Сипоҳон дар лигаи чемпионҳои дуи Осиё бозиҳои арзанда дошт. 10 имтиёз ба даст овард, ҳарчанд аз гурӯҳи худ набаромад бо 10 имтиёз. дар ҷоми азфӣ ҳамин гуна аст ва Ваҳдат Ҳанунов дар ин даста низ мавқеи худро то ҷое нигаҳ дошта тавониста истодааст. ҳарчанд вақтҳои охир мо мебинем ки нисбатан камтар ба бозиҳо дароварда мешавад ин бозингар. зарбаи кунҷӣ ба фоидаи бозингарони мунтахаби Беларус, партоби баланд ба дохили ҷаримагоҳ ва тӯб аз майдон берун гардид. дар ҳамин ҳолат ҳоло акнун Олег Ваклов дубро бояд тӯбро ба бозӣ дарорад. Манучер Сафаров низ як муддат дар чемпионати Эрон буд ва бо худи Ваҳдат Ҳанунов якҷо ҳардуин дифоъгаронро дастаи Персеполис харид ва Сафаров дар дастаи Персеполис мавқеи худро пайдо накард. дар хати дифоъ дар канор албатта дифоъгарони бо таҷриба буданд ва Персеполис ин бозингарро баъдан дар ҳайати асосӣ ҷой надод. ӯ пасон аз дастаи Персеполис рафт. ҳоло аз миёни бозингарони тоҷик ки дар Эрон буданд, эҳсони панҷшанбе як муддат буд, вале ӯ низ натавонист онҷо хуб мавқеи худро нигаҳ бидорад. таҷрибаи хеле ками бозӣ барои ӯ дода шуд ва ҳоло Амадони Камолов аз зумраи ҳамин гуна бозингарон аст. Амадони Камолов аз зумраи ҳамин гуна бозингарон аст ки дар чемпионати Эрон дар дастаи Голгӯҳар бозӣ карда истодааст ва дастаи ӯ дар панҷгунаи аввал ҳаст. кӯшиши Шаҳром Самиев барои гирифтани тӯб, аммо инҷо Павел Забелин аввалин шуда ба тӯб расид ва тӯбро ба ихтиёри бозингарони мунтахаби Беларус баргардонд. ҳоло ҳуҷуми мунтахаби Беларусро мебинем. Ваҳдат сита видео ба канор, аммо тӯб то ба Шаҳром Самиев намеравад. Манучер Сафаров сад гузошт. ва ҳоло пою андак осеб ҳам дидааст.
اما به هر حال فکر میکنم میتواند رقابت رو همین حال ادامه میده. ضربه کنجی نوبتی به فایده منتخب بلاروس. کیریل زینوویچ از کنج میدان آمادگی میگیرد برای توپ را به بازی در آوردن. باکلوف توپ در دست دروازه‌بان منتخب تاجیکستان. حالا این دروازه‌بانی که از دسته اوفای روسیه به هیئت منتخب دعوت شد. البته خب بعد از چمپیونات آسیا بود که او شامل شد به منتخب تاجیکستان و روزی شد که در هیئت منتخب تاجیکستان بازی کند. البته برایش شانس خیلی خوب هست که در برابر رستم یتیموف بازیگر منتخب تاجیکستان باشد و در خب حتی میتواند جام آسیا در هیئت منتخب تاجیکستان بازی کند. حالا دسته او را داور میشیم که در لیگ یکی روسیه بازی میکند و در چهارگانه اول هم هست و باکلوف دروازه‌بانی البته ما از همین دسته به حساب میرود. الک شاتوف متخصص 34 ساله و سرمربی دسته اورال به حساب میرود. دقیقه سیومی رقابت ادامه دارد. در حقیقت حالا وقتی که هر نفری که بازی رو تماشا کند احساس میکند که در حقیقت این بازی دوستانه است. دستا خیلی آرام بازی رو ادامه داده ایستادند. خب فشار زیاد از یک طرف دیگر احساس نمی شود. اما این تنها نیم ساعت آغاز بازی بود که ما دیدیم و در پیش ما را باز وقت زیاد انتظار است و دستا می توانند در دقیقه‌های بعدی نمون بازی خوبی رو که مخلصان فوتبال و بینندگان ما انتظارند آن را نشان دهند. چه نوبتی منتخب بلاروس رو می‌بینیم. امیربک توپ رو برگردان به اختیار بازیگران ما و احمدعلی کمالوف با سرعت بلند از کنار هجوم رو ادامه خواهد داد. کمالوف در یک دیگر بازی میکنند با علیشیر جلیلوف در یک جایگی بازیگران. جوراباyev پاریز جان پاسی او با احسان پنجشنبه زوری نوبتی رو می‌بینیم. احتمال نظرف بعد داخل جریمه توپ رو روان کرد اما در حالی که احسان پنجشنبه انتظاری توپ نبود در همان منطقه. Не пали. چی شد اینجا؟ صدا که داور بلند کردید. آیا بر مقابل شهرام سمیف خود بازی ویران شد یا که خود شهرام خود بازی رو ویران کرد و قول داور؟ خود بازی از جانب بازیگران ما ویران شده است. و این رو داور تصدیق هم کرد. حالا باز هم فول و این دفعه از جانب بازیگر منتخبی بلاروس. منتخب تاجیکستان رو حالا در پیش بازی انتخابی جام آسیا انتظارند. 6 بازی دسته ما باید که برگزار کند
بر مقابل سه رقیبی که در گروه A هستند برای منتخب تاجیکستان: تیمور شرقی، مالدیو و فیلیپین. بازی اولی ما بر مقابل منتخب تیمور شرقی می شود. سنه 25 مارس در همین ورزشگاه مخلصان فوتبال می توانند بیایند این بازی رسمی را تماشا کنند. این بازی دیگر یک بازی دوستانه نیست، بلکه بازی برای راهخط جام آسیا را به دست آوردن خواهد بود. پرتاب داخل جریمه‌گاه منتخب تاجیکستان. وحدت عنانوف اولین نفر شد که به توپ رسید، اما هجوم منتخب بلاروس همان ادامه دارد. پس به مرکز، ضربه نوبتی امیر بیک، پس او به کناری راست خط هجوم. در مرکز میدان هرچند بازیگری ما از پای افتید، اما آنجا قاعده بازی ویران نگردیده بود و بازیگران منتخب بلاروس دوباره توپ را به اختیار خود برگرداندند. بعدا در تابستان تیم منتخب تاجیکستان بر مقابل فیلیپین و مالدیو بازی خواهد کرد. بر مقابل فیلیپین در سفر، بر مقابل مالدیو در تاجیکستان دوباره بازی برگزار می شود و بعدا آخرین بازی منتخب تاجیکستان بازی دور ششم بر مقابل منتخب فیلیپین در شهر دوشنبه بازندار خواهد شد. این علاقه آغاز سال 2026 به خط گرفته شده است، یعنی منتخب تاجیکستان تا سال 2026 علاقه رو خط بازیش معلومند. این بازی هستند که در منتخب ما رو یا به جام آسیا میبرند یا از جام آسیا 2027 محروم میسازند. Выше! Выше, выше, выше! Далее! Стоим, далее! توپ در اختیار بازیکنان منتخب بلاروس. برخونیکا پس او به مرکز، اشتباه از طرف کریل زینوویچ او خطا پس داد و توپ از یک طرف از میدان بیرون شد، از طرف دیگر از اختیار بازیکنان بلاروسی همچنین بیرون شد. بازم اینجا صدای شکی داور بلند می شود. و اکنون دروازه‌بان منتخب تاجیکستان آماده است که توپ را از نو به بازیدار رادالک بکلوف. این دروازه‌بان در بازی‌های دوستانه در هیئت منتخب تاجیکستان اساساً با میدان آمده بود بر مقابل فیلیپین، مقابل تایلند و خب و بعدا سوریه و این دسته‌هایی که البته در بازی دوستانه تاجیکستان بر مقابل آنها بازی کرده بودند. چنین در جام شاه تایلند که در کشور تایلند برگزار شده بودند در سال 2024 بازی‌ها در آنجا بازی کرده بود. بکلوف اسونی پنجشنبه گزارشی او پس به علیشیر جلیلوف کاپیتان دسته استقلال و خوب نیمه‌گر منتخب تاجیکستان اینجا کوشش کرد برای زدن ضربه اما موقع پیدا نکرد و حالا یک برخورد سخت دیگر به میان میآید بین بازیگران. پرویز جان عمرباєв بر مقابل زینوویچ حالا یک حالتی رو به میان آوردن این دو بازیگر که هر دو اندک با سیو گرفتند. صحنه تکراری همان حالت را میبینیم.
برخوردی خیلی هم سخت بوده است، علل خصوص برای فوتبال بازی منتخب بلاروس. آرژان مربایف تلاش کرد که بر نخورد با زینویچ، اما برعکس شد. او جایش کرد و آمد راست و بالای رقیب خود زد. هر دو بازیگر را پا برمیخیزند و دوار هم اجازه میدهد که آنها دوباره به بازی وارد گردند. ضربه دروازه‌بان و اینجا بازم توپ از میدان بیرون می شود. مبارزه در نیمه میدانی ما احسان است بین دو کس بسیار عالی گذشت و پس او را هم می‌بینیم. علیشیر جلیلوف سرعت افزایی علیشیر پس به کنار شهرام سمیف میتواند هجوم را ادامه بدهد. پرتابی او با مرکز جریمه‌گاه احسان مجبور میشد که این دفعه توپ را به عقب برگرداند. امیربک جوراباєв در مرکز میدان با توپ، پس او با وحدت چه سفر بعدا وحدت هنانو فالا باشد الک و کلاف با توپ هستند. فشار میارن بازیگران بلاروس و قریب بود که تا اینجا حالت نوگوار به میان می آمد برای الک و کلاف، ولی در دروازه‌بان منتخب تاجیکستان به خوبی از عهده برطرف کردن این حالت برآمد و توانست که توپ را بگیرد. کمتر از 5 دقیقه دیگر توپ پایانی وقت اساسی در قسم اول باقی میماند. حالا شهرام سمیف بازی زیبایی و یک نفر رو خیلی زیبا و فریب داد. پرویز جان عمربایف از پا افتید بر مقابل بازیگر شماره 7 خود بازی ویران نگردید. زهیر جوراباєв بسیار زیبا دوباره توپ رو برمیگرداند به اختیار منتخب ما و این دفعه مقابل شهرام سمیف خود بازی ویران گردید. بله والری بوچرف خود بازی را ویران کرد. Перед мячом, Дём! Один человек! Один! Двое там! ضربه جرمه به فایده منتخب تاجیکستان. پرویز جان عمربایف و احسان پنجشنبه دو کس در نزد توپ قرار دارند. کی از این موقع توپ را آواز می‌دارد؟ احسان پنجشنبه با احتمال زیاد. بله ضربه او جانبی دروازه، دوباره توپ نزد خود احسان میآید. باز اگر سال دیگری او و ضربه شهرام سمیف، اما توپ جانبی دروازه راست نرفت و همزمان در این میان خب دروازه‌بان منتخب بلاروس نیز توپ را با اختیار خود گرفت. بازی در مرکز میدان پرسینگی بلندی بازیگران ما قریب بود که اینجا در مرکز موفق میشدن فوتبالبازان تاجیک در گرفتن توپ، ولی حالا فرصت از دست رفت.
تیم منتخب بلاروس هرچند در مرحله انتخابی چمپیونات اروپا اشتراک کرده باشد هم، اولین بار سال 1996 البته این دسته شرکت کرده بود، بعدا 2000 2004 2008 2012 تا 2024 البته این دسته شرکت کرده بود، ولی در همه مرحله انتخابی در خب چمپیونات اروپا منتخب بلاروس در گروه خود زینه را اشغال کرده است که به خاطر آن نمیتوانند این دسته را خطی اشتراک در چمپیونات اروپا را به دست بیارد و عموما در تاریخ خود یگان بار در چمپیونات اروپا شرکت نکرده است تیم منتخب بلاروس و همچنین یگان بار در چمپیونات جهان شرکت نکرده است این منتخب، یعنی به مرحله نهایی یگان بار را خط گرفتن نتوانسته است. خب این حال اگر با ردبندی دسته ها ما در جهان بینگریم، منتخب بلاروس نسبت به تیم منتخب تاجیکستان 6 زینه بالاتر است. این دسته در جای 98 قرار دارد و تیم منتخب تاجیکستان در جای 104. فرق چندان زیادی نیست حالا از روی ردبندی که فیفا دارد، اما تجربه منتخب بلاروس حالا بیشتر گفته میشود. هرچند اگر ما به خاطر بیاریم همان رویداد تاریخی فوتبال تاجیک رو که سال گذشته تیم منتخب ما در جام آسیا آن را به خود گرفت و آن رفتن تا به دور چهارم نهایی مثل یک افسانه بود که کسی باور کردن تا جای باوریش نمی آمد، ولی این حقیقت بود که بغیر از باور کردن دیگر راه دیگری نبود که منتخب ما در دور چهارم نهایی است. خب با فرق از بعضی از دسته‌های تا بزرگ و پرقوت در منطقه آسیا هجوم نوبتی رو می‌بینیم. حالا وحدت حنانوف کوشش کرد که توپ خورده ضربه زند ایموزینگر، اما فوتبالباز دسته بلاروس از پشت او بود و برگرداند توپ را. و خب اگر آنها را ما به نوبت بگیریم و نتیجه های خوبی منتخب تاجیکستان رو، پس از روی رویدادها و از روی خاطره ها و از روی احساساتی که منتخب به مخلصان خود بخشیده است نتیجه های بهتر و برتر نسبت به منتخب بلاروس هم دارد تیم منتخبی ما. وقتی اساسی در قسم اول تمام شد، حالا یک دقیقه اعلام شد به نیمه یکم بازی منتخب های تاجیکستان و بلاروس. بازی منتخب بلاروس رو می‌بینیم در پایان نیمه اول. ضربه بسیار هم سخت اما الک بکلاف دروازه‌بان ما توانست ضربه رو برگردانده و بسیار هم سرعت تیز داشت. چون من نظر می‌رسد که تاجیکستان قسم اول را با حساب مساوی 0-0 جمع بس خواهد کرد. بله، صدا شکی داور بلند شد و نیمه یکمی بازی منتخب تاجیکستان و بلاروس اکنون به پایان میرسد با حساب 0-0 و حساب مساوی بعد از قسم اول اکنون نگاه داشته میشود. ما در نیمه دوم بازی بهتر و نتیجه خوب را از تیم منتخب انتظار از نزد اکران خوش دور نروید. بعد چند لحظه یک جا قسم دوم بازی رو تماشا میکنیم و منتخب تاجیکستان رو دستگیری میکنیم.
بینندگان ارجمند، ما با قسم دومی بازی دسته‌های خوب منتخب تاجیکستان و بلاروس برمیگردیم. حالا بعد نیمه اول حساب در این رقابت خوب 0-0 است و تغییرات ها در هیئت‌های هر دسته هم می شود. در آغاز نیمه دوم در هیئت منتخب تاجیکستان می‌بینیم که احمدونی کمالوف از بازی گرفته می شود و شیروانی مابچویف به جای او به میدان می آید و همچنین شهرام سمیف از بازی گرفته شد و به جای او به بازی آمد در این حالت رستم سویرف. خب قسم دوم رقابت ما شما رو در پیش است. این بازی دوستانه این دو منتخب است دوستان عزیز که در شهر دوشنبه در ورزشگاه مرکزی برگزار گشته شده است و دسته‌ها در پیش 45 دقیقه دیگر دارند برای مبارزه بردن بعد به دست آوردن غلبه و یا اینکه در عموم برای خب بازی خوب خود را نشان دادن. رقابت شروع می شود از مرکزی میدان و بازیگران منتخب تاجیکستان بازی را شروع کردند. ما با هیئت‌های دسته دوباره توجه میکنیم. سر اول با هیئت منتخب تاجیکستان همچون دسته میزبان در بازی امروز الک باکلوف رقم 1 رقم 6 جوراباyev رقم 5 منوچهر سفرov رقم 6 وحدت حنانov 7 پرویز جان عمرباyev 8 امیربek جوراباyev 10 علیشیر جلیلov رقم 9 رستم سویرف تحت شماره 17 احسان پنجشنبه رقم 19 تم نظرف رقم 15 باشد شیروانی مابچویف. رستم سویرف و شیروانی مابچویف چند لحظه پیشتر به جای احمدونی کمالوف و شهرام سمیف در خط هجوم و بازی آمدند. و خب یک تغییرات در هیئت منتخب بلاروس نیز شد. اینجا کریل زینویچ رقم 24 از میدان گرفته شد و به جای او کنستاوی ارتیوم با میدان آمد و اکنون این بازیگر تحت شماره 11 بازی را ادامه می‌دهد. هجوم منتخب بلاروس خیلی خوفناک بود اما به هر حال این وضعیت برطرف گردید و بازیگران ما در خط دفاع توانستند که موقع خود را نگاه دارند و دفاع کنند. قریب بود که با زدن گل در همین حالت دست می‌یافتند بازیگران منتخب بلاروس. بیاید ببینیم که چگونه به دروازه باکلوف نزدیک شد شومانسکی اما بعداً او موقع زدن ضربه را از دست داد و اخیراً پورا توپ را از دست داد. با هیئت منتخب بلاروس نیز توجه میکنیم. پاول پاولوچенко رقم 12 رقم 3 زابелин پاول رقم 5 ایگور پارخومینکا تحت شماره 22 وادیم پیگاس تحت رقم 20 دمیتری پریشپا رقم 10 والری گرومیکا تحت رقم 15 نیکیتا ژمچانکا رقم 24 کریل زینویچ البته از بازی گرفته شد رقم 24 و به جای او با میدان آمد خب ارتیوم کنستاوی تحت رقم 18 باشد خب گرمان بارکوفسکی رقم 21 باشد ارتیوم شومانسکی. کارلوس آلوس فرر سرمربی منتخب بلاروس و سرمربی منتخب تاجیکستان گلا شکیلادзе متخصصی گورجیستانی یا اینکه گورجی. خب حالا با این متخصص همچنین یک یووری او از کشور گورجستان پیوست چند پیشتر قبل از برگزاری همین بازی و عموما حالا در عرفه برگزاری بازی‌های انتخابی جام آسیا اومدن یک متخصص دیگر و همراه شدن با گروه مربیانی که در منتخب تاجیکستان کار میکنند تا جای خوبم هست و میتواند کمک باشد برای تیم منتخبی ما البته در آمادگی ها برای برگزاری این رقابت ها. متخصص گورجی لیوان خومیریکی به استودی مربیان تیم ملی تاجیکستان شامل شد. یادآور میشیم که لیوان خومیریکی 51 ساله با گلا شکیلادзе در هیئت تیم ملی و المپی تاجیکستان کمک میکند. حالا شومانسکی بازم با توپ او ادامه میده هجوم دستش رو از همین موقع والری میتونست هجوم رو ادامه بده اما او پاس داد در این لحظه به ارتیوم پاس باقی بازیگران ما تا جای فشار آوردن و در برطرف کردن هجومی رقیب موفق هم گردیدن. خب خومیریکی در دوره بازیگری همچون حمله‌گر در باشگاه‌های کشورهای گورجستان، اسرائیل، بلژیک و شویساریا بازی کرده است. در موسم 1997-98 تو بهترین نشانزن چمپیونات گورجستان نیز بود. حالا اندک من برای شما در این مورد معلومات دادم میخوام. پس از انجام فعالیت بازیگری او با مربیگری گذشت در باشگاه‌های کشور خب گورجستان در
динамои батуми, гурияи телавив ва самгурали ба ҳайси мураббӣ кор кардааст. илова бар ин дар мунтахабҳои мухталифи гурҷистон, мунтахабҳои то 17 сола, то 19 сола ва то 21 сола кор кардааст ва ҳамчунин дар тими миллии ин кишвар дар вазифаи сармураббӣ кор кардааст, дар вазифаи мураббӣ аниқтараш. ҳоло акнун будани ӯ дар мунтахаби Тоҷикистон дар канори Гела Шекиладзе фикр мекунам ки ҳатман ба нафъи кор хоҳад буд ва тавсияҳои чунин як нафари бо таҷриба умуман дар муайян кардани тактикаи бозӣ ва дар умум барои омода кардани мунтахаби Тоҷикистон бар муқобили рақибонаш метавонад таъсири хеле калоне дошта бошад. мухлисони мунтахаби Тоҷикистонро мебинем ки дар ҳар гӯшаву канори варзишгоҳи марказии шаҳри Душанбе ҳастанд, нишаста бозиро тамошо доранд ва ҳатто хурдтарин мухлисонро низ коргардон пайдо карда барои мо шумо нишон медиҳад. Маншер Сафаров аввалин шуда ба топ расид инҷо ва ӯ топро зада аз майдон берун кард. ҳамин нафар аст бо эҳтимоли зиёд аз ҳама нафаре ки хурд аст ва аз ҳама кӯчактарин мухлиси мунтахаби Тоҷикистон имрӯз дар варзишгоҳи марказии шаҳри Душанбе. суратафзои Алишер Ҷалилов, аммо ба топ намерасад инҷо бозингари тими мунтахаби мо ва мавқеъро ҳам ҳоло аз даст додам бозингарони мо. аут ба фоидаи мунтахаби Беларус ҳоло гуфта мешавад. ба ҳайати эҳтиётии тими мунтахаби Тоҷикистон мо агар назар андозем ба ғайр аз Шервонӣ Маҳбатшоев ва Рустам Соеров ки ҳоло аз ҳайати эҳтиётӣ ба майдон омаданд, онҷо ҳамчунин махсусан дар хати ҳуҷум агар бигирем Манучер Ҷалиловро метавонем ишора кунем, Далер Шариповро қайд кардан мумкин аст, Раҳматшор Раҳматзода ки хуб ҳоло метавонам ба майдон, Азизбек Ҳаитов ҳамчунин дар ҳайати эҳтиётӣ аст, Содиқҷон Қурбонов аст, Нуриддин Амрохолов ҳам лагар дар ҳайати эҳтиётӣ аст, Меҳрубон Каримов, Табрез Исломов, Муриддин Асанов ва Далер Баротов. ин бозигароне ҳастанд ки имрӯз дар ҳайати эҳтиётии тими мунтахаби Тоҷикистон қарор доранд ва албатта дар дидори имрӯза ҳарчанд барои онҳо шояд сармураббӣ яъне ки фурсат надиҳад ва ё шояд ба майдон биёянд дар қисмати поёнии бозӣ, вале дар бозӣ бар муқобили Тимори Шарқӣ, дар бозиҳои оянда ҳамчунин будани ин бозингарон барои Гела Шекиладзе хеле ва хеле муҳим арзёбӣ мешавад. бо то бозингарони мунтахаби Беларус ва партоб аз ба дохили ҷаримагоҳи мо буд. Ваҳдат Ҳанонов ва Зоир Ҷурабоев ин вазъиятро бартараф карданд. ҳоло акнун инҷо дар дифоъ бозӣ кардан андак мушкил аст барои бозингарони мо, мушкил мешавад ба хотири оне ки аз як тараф нурҳои офтоб, аз тарафи дигар фишорҳои бозингарони мунтахаби Беларус метавонанд таъсир бирасонанд ба дифоъгарони мо, вале ба ҳар ҳол дар оғози рақобат ҳоло бозингарони мунтахаби Тоҷикистон камбудӣ ва ё ин ки хатогӣ накарданд дар дифоъ ки он боис шавад то мунтахаби Беларус ё пешсаф шавад ё дар ҷаримагоҳ имкони хубе ба даст биёрад. агар нимаи аввали рақобатро ба хотир биёрем, хуб тими мунтахаби Тоҷикистон дар дифоъ бозиро шурӯъ кард, бештар дар хати ҳимоя буданд. ҳоло тӯбрабоии Шуманский, ӯ ба ҷаримагоҳ наздик мешавад, Ваҳдат Ҳанонов дар пешорӯи ӯ, аммо садошаки довар инҷо баланд гардид ва Шуманский эътироз мекунад ба довар ки ту ба рӯи ӯ расидааст, аммо довар ишора мекунад ки ту ба дасти ин бозингар бархӯрдааст. мо саҳнаи такрорро интизорем, биёед бубинем ки чӣ буд. бори дигар мебинем ин лаҳзаро. албатта чунин ба назар мерасад ки ту ба дасти ӯ ҳам бархӯрдааст, аммо довар ва кӯмакдовар хулоса қарори худро бароварданд ва ҳатто Шуманский Артём ҷазо гирифт бо корти зард ба хотири бо довар баҳс карданд ва шаyd ҳатто кадом ҳарфи дағале ҳам гуфтанаш. доварро ҷазо дод. акнун бар муқобили Шервонӣ Маҳбатшоев қоидаи бозӣ вайрон гардид. ҳамлагари дастаи Истиқлол ва тими мунтахаби мо ҳоло акнун инҷо як зарбаи ҷаримавӣ кор мекунад ва худи ӯ дарҳол ба ҷаримагоҳи мунтахаби Беларус меравад, ба назди ҷаримагоҳ албатта. аз ҳамин мавқеъ Парвизҷон Умарбоев омодагӣ мегирад барои тӯбро ба бозӣ даровардан.
بحثی مربی اسپانی کارلوس آلوس فرر با داوری مرکز. حالا دیده می شود از قرارهای آخری داور ناراضی است کارلوس آلوس فرر، ولی داور فکر میکنم با جوابهای خود حالا در کنار میدان این مربی را قانع کرده توانست. دوباره با نوبتی بازیگران منتخب بلاروس و هجوم آنها را میبینیم. الک بکلوف با پیش میآید و توپ را گرفت در زبان منتخب ما. امیربک، احترام نظرف با فرق از دیگر بازیگرانی که در هیئت منتخب هستند، حالا احترام نظرف با ماسک مخصوص با بازی آمده است. ما دیدیم که بینی و اندک آسیب داشت، آسیب دیده است و حالا به این خاطر این بازیگر با ماسک به میدان می آید. در این وضعیت داشتن ماسک می تواند از نورهای آفتاب اندک این بازیگر را نجات بدهد و اشتباه‌های او کمتر هم شود. توپ در اختیار بازیگران بلاروس. پاول زابелин حالا از کنار راست ادامه خواهد یافت بازی با تو بازیگران منتخب بلاروس. پس با مرکز بازیگران رو میبینیم. رستم سویرف با خیب برگشت و توانست این حالت را او برطرف کند. Вака, до конца, Вака. Амир, до конца. Аут با فایده منتخب بلاروس. پرتاب از اوت. Ахтам, у тебя Ахтам. دمیتری توپ را با آخرین دفاعگر برگرداند. دمیتری ما در 45 دقیقه قسم اول رقابت یگان کارت زرد رو ندیده بودیم. والا اکنون در نیمه دوم همگی در 10 دقیقه اول دیدیم که داور یک کارت زرد داد و آن رو هم به ارتیوم شومانسکی بازیگر منتخب بلاروس نشان داد و حساب از روی کارت‌های زرد اکنون 0-1 است و فایده منتخب ما بقاله. و عموما داوران در بازی امروز از کشور ازبکستان هستند. شوری که در ولی رقابت من یادآور شده بودم داوری فیفا رستم لطفالدین در مرکز است. یاورانی داوری مرکز سنجر شویوسوف و اکمل غیاسف هستند که با او کمک میکنند و داوری چهارم البته داوری درجه فیفا گلمراد صدرلو داوری تاجیک است. بازیگزاری نوبتی بازیگران بلاروسی ضربه جانبی دروازه و آفساید. بله اینجا کاپیتانی دسته خواست والری جشن میگیرد گل زده خود را، اما این گل بکار کرده می شود و این قرار داور شده و نشاط مخلصان فوتبال تاجیک را بازم بیشتر میکند. از نگاه اول معلوم بود که در آفساید قرار دارد این بازیگر، اما حالا صحنه تکرار را باز یک بار دیگر ما میخواهیم که کارگردان برای ما نشان میدهد که آنجا چگونه بود حالت آفساید. خلاصه کمک داور بازیگر اول رو در آفساید بودنش رو دید و به قید گرفت و شاید برای همان خاطر هم برقچه خود را بلند برداشت. اما بازیگر دوم نفری که اینجا در زدن گل موفق شد والری بودن او در حالت آفساید کمتر معلوم بود. به هر حال این کار داور است و خود او قرار رو میبرد. یعنی این گل بکار کرده شد و در بازی دوستانه حسابی مساوی حالا باز هم باقی میماند 0-0. بلاروس از نو هجوم رفت. بازیگزاری نوبتی بازیگر منتخب بلاروس رو میبینیم. پرتاب از کنار به داخل جریمه گل، فرصت برای زدن ضربه و دفاعگران ما باید فعال شوند در این وضعیت.
پاس اجرا کرده دمیتری بسیار هم خوفناک بود. اما هم دسته‌های در داخل جریمه‌گاه ما این حالت‌ها را استفاده بردن نتوانستند. با تو باز هم بازیکنان منتخب بلاروس و وضعیت احتیاطی این دسته چند نفر دیگر آماده شدن برای به میدان آمدن. ارسال به داخل جریمه‌گاه، امکانیت برای شومانسکی، ضربه زمینی در اجرای او و توپ جانبی دروازه نرفت. والا اگر با این ترتیب بازی را بازیکنان ما ادامه دادن بگیرن ما به زودی گل نوبتی منتخب بلاروس رو می‌بینیم. شاید این دفعه بدون به قید گرفتن افساید هم به میان بیاید. خب اکنون شومانسکی از میدان گرفته می شود و به جای او تحت رقم 17 ویتالی لیساکوویچ به میدان می آید. تحت شماره 10 بازیکن همچنین از میدان گرفته می شود والری کاپیتان دسته و به جای بازیکن شماره 9 به میدان می آید ابان نوم ماکس و همزمان بازیکن شماره 23 وارد رقابت می‌گردد. در این وضعیت ترافیم میلیچنکا. Perhati mencapai di dalam bozinggaran kuat sedang pada bozinggaran akan harga yang konsensus bozinggaran akan diskusi berarti berbincang pada دوام یابد اکنون رقابت. Амир, Загаков, маму здесь. Пара, внимание, пара. Langsung bagi bozinggaran akan diskusi Artyom Szymanski bozinggaran akan harga di kali Lisakovic. فردا وسط بازیکنان منتخب بلاروس رو در اختیار خود دارند. اینجا برخورد توپ با دست احسانی پنجشنبه بود. خب این رو دوار دید. Один у мяча. حالا در قسم دوم فوتبالبازان ما حتی بعد اون که 15 دقیقه تا بیشتر از آن پشت سر می شود از آغاز رقابت در قسم دوم البته فعال نمی شوند. این دفعه باز هم ادامه داده ایستادن بازی رو در خط دفاع. علیشیر جلیلوف تحت رقم 10 از میدان گرفته شد و به جای او منوچهر جلیلوف برادری او به میدان آمد و بعد از 2 سال بازگشت منوچهر جلیلوف را مخلصان فوتبال بسیار عالی خب اینجا قبول میکنند. پرزجان عمربایف از میدان گرفته می شود همزمان بازیگر شماره 7 و به جای او تحت رقم 11 نوریدین امروقولوف و رقابت می آید. این تغییرات ها نیز وابسته به خط حمله است. یعنی ببینید که با جای علیشیر جلیلوف منوچهر جلیلوف حمله‌گر به بازی می آید و با جای خب پرویزجان عمربایف که بازیگر خط نیمه‌ای است همچنین باز هم حمله‌گر به میدان می آید. خب این دفعه دیگر حالت افساید نیست و ویتالی لیساکوویچ بازیگری که چند لحظه پیشتر از هیئت احتیاطی تحت رقم 17 به میدان آمده بود با زدن گل دست می‌یابد و او حساب را اکنون 0-1 کرد در دقیقه 64 دیدار. بالاتر هم اشاره کردیم که اگر بازیکنان منتخب ما همین طور رقابت رو ادامه دادن میگیرند پس زودی بلاروس با زدن گل دست می‌یابد. پیشتر از اینها بود که منتخب بلاروس گل زد اما اونجا با سبب افساید گل به حساب گرفته نشده بود و این دفعه بیاید ببینیم که چگونه موقعیت را آزاد گذاشتن بازیکنان ما
وحدت هنونوف اولا به توپ رسید، اما برای ویتالی موقع آزاد و میان آمد. امیربک جورابایف باید پیش روی او را میگرفت، نگرفت و حساب گشوده می شود اکنون. ادامه می‌یابد رقابت. تیم منتخب تاجیکستان اکنون به هجوم می‌رود. حالا بازیگرانی که نو از هیئت احتیاطی آمدند آنها تا کجا تاثیر خود را می‌رسانند به بازی؟ این سوال است که جوابش خیلی مهم است. دو حمله‌گر منوچهر جلیلوف بهترین نشانزن لیگ اولی در موسم گذشته و نوردین امراقولوف حمله‌گر از دسته وخش، بازیگری که در جام آسیا یکی از گل‌های تاریخی را در هیئت منتخب تاجیکستان زده بود به دروازه لبنان اگر خطا نکنم، و همچنین شیروانی مبچویف و رستم سویروف. 4 حمله‌گر را از هیئت احتیاطی به میدان آورد. لاگیلا شکلنسی رستم سویروف و شیروانی مبچویف البته بروقت‌تر در آغاز قسم دوم بازی آمدند، اما منوچهر و نوریدین اندک بعدتر، همگی چند دقیقه پیشتر بود، این نزدیکی 5 دقیقه پیشتر آنها از هیئت احتیاطی به بازی آمدند و اکنون این تغییرات گیلا شکلادزه تا کجا تاثیر خود را به بازی می‌رسانند. بازی منتخب تاجیکستان البته با اون بازی که حالا در قسم دوم از آغاز تا حال نزدیک 21 دقیقه پورا در دفاع می‌گذارد و فوتبالبازان ما برای رفتن به هجوم حالا با یک قوه در لازم دارند که آن را می‌توانند همین بازیگران از هیئت احتیاطی به میدان آمده داشته باشند. اوت به نفع منتخب تاجیکستان. منوچهر جلیلوف در همان حالت از پای هفتی بازم داور صدای شک خود را بلند کرد. این دفعه چی شد؟ شاید که خود بازی رو ترافیم ملنیچنکا ویران کرده باشه در همان حالت. قاعده ویران کنی نباتی در مرکز میدان. شیروانی مبچویف از پا هفتانده شد. و بر مقابل او دمیتری اشتباه کرد. فشار میارم بازیگران ما، اما با این رو به دست آوردن توپ کاری آسان به نظر نمیرسد. وحدت هنونوف پیش روی بازیگری شماره 23 ترافیم ملنیچنکا را گرفت و او اجازه نداد که در هجوم به توپ صاحب شود. اما منتخب بلاروس از نو به حمله می‌گذارد. دیمیتری منچستر سفر با در رقابت است. اوت با افادیت منتخب تاجیکستان. با تو بازیگران منتخب بلاروس اکنون شیروانی مبچویف توپ را برگردان به اختیار بازیگران ما. امیربک جورابایف سرعت افزایی او میتواند حمله دسته را ادامه بدهد. پس به خط جریمه امکانیت برای زدن ضربه. نوریدین فرصت را از دست داد بازیگر ما امراقولوف و اولین هجوم منتخب تاجیکستان در قسم دوم بود. اولین حمله خوب بود در اجرای بازیگران ما، اما فرصت از دست رفت. هجوم جوابی منتخب بلاروس رو می‌بینیم.
ҳарчанд бозиён хуб буд дар ин ҳолат, аммо ба туп расида натавонистанд боз ҳам. Ничего. Сам-то быстрее. Там. Добровой навати Амирбек Ҷурабоев дар марказ тӯбро дар ихтиёри даста нигаҳ медорад. Пасро мебинем акнун ба Эҳсон. ҳуҷумаи мунтахаби Тоҷикистон Рустам Соеров баъди ба майдон омадан ноли Мозингар чандон эҳсос нашудааст дар майдон. Паси ӯ на чандон паси хуб ва тӯбро аз даст додан бозингарони мо. Акнун аксул ҳамлаи навбати мунтахаби Беларусро мебинем. Партов ба дохили ҷаримагоҳ. суръати ҳамлаи мунтахаби Беларус кам шуд, аммо хавфи задани гол ҳанӯз не. Ахтам Назаров паси ӯ ба канор. Ваҳдат Анонов дастаро аз дифоъ берун мекунад. Акнун ин дифоъгар боқои зиёд ба ҳуҷум гузаштани бозингарони мунтахаби Тоҷикистонро интизорем дар ин рақобат, дар ин ҳолат. Зоир Ҷурабоев ва Манучер Сафаров. ҳоло ду бозингари хати дифоъ дар маркази хати ҳимоя боқӣ мондаанд халос. Ваҳдат низ андак ба пеш рафтааст ва дар қатори бозингароне аст ки ба ҳуҷум ҳоло таваҷҷӯҳ доранд дар ҳамин ҳолат. пас ба хати ҷаримагоҳ, аммо Нуриддин Амроқолов омода набуд барои гирифтани ин тӯб ва имконият аз даст рафт. инҷо дар яке аз қисматҳои варзишгоҳ албатта чанд нафар мухлиси мунтахаби Беларус ҳам ҳастанд, онҳое ки намояндагӣ мекунанд кишвари Беларусро дар душанбе. шояд онҳо ташриф оварданд барои тамошои бозии мунтахабашон ва инҷо ҳоло бозингарони мунтахаби Беларус аз ҳеҷ чиз як чиз сохтанд. Трафим бози дигар яке аз ҳайати эҳтиётӣ навакак ба майдон омада буд, ба задани гол даст ёфт. акнун ҳисоб 2-0 ба нафи мунтахаби Беларус мешавад. дифоъгарони мо аҷаб дар ин ҳолат чикор карданд? як нафар тӯбро гирифт, ба рост гашт, ба чап гашт. бубинед аксулҳуҷум буд дар ҳамин вазъият. Зоир Ҷурабоев дар мубориза аз по афтид, аммо Ахтам Назаров ва Ваҳдат Анонов мисли тамошобин буданд дар ин ҳолат. фақат тамошо карданд онҳо ва аз миёни онҳо ба задани гол Трафим даст ёфт. ҳисобро тағйир дод. ҳоло тағйироти навбатӣ дар ҳайати дастаи мунтахаби Беларус ба миён меояд. бозингари шумораи 20 Дмитрий аз майдон гирифта шуд, ба ҷои ӯ рақами 2 ба майдон омад. Кирилл Пиачени. Player number 15, Nikita Demente, replaced by player number 2. اگر همین طور ادامه یافتم گیرد رقابت از این دیده گل‌های بیشتر رو ما بعد دروازه منتخب تاجیکستان سر خواهیم داد. اکنون تغییر در هیئت منتخب تاجیکستان هم شده است. تبریز اسلاموف در میدان تحت رقم 3 و احتم نظرف رقم 19 از بازی گرفته شد. در هیئت منتخب تاجیکستان بازیگر گیرد شد. تغییر بازیگر رقم 19 احتم نظرف، بازیگر رقم 3 تبریز اسلاموف در میدان آمد. هرچند حالا در رده‌بندی فیفا موقعیت دسته‌ها چندان فرق زیادی ندارد بین هم، اما از روی بازی حالا فرقیت بازی رو ما احساس میکنیم. منتخب بلاروس البته که
در جای 98 است این حال در رده‌بندی فیفا و منتخب تاجیکستان میشه در جای 104. یعنی همه 6 زینه فرق است بین این دو منتخب در رده‌بندی فیفا. مقابل اسونی پنجشنبه این دفعه خود بازی بران می شود و بومنیتی روزی نیست در همین حالت بازیگر شماره 17 ویتالی لیساکوویچ مؤلف گل اول در بازی امروزه و دوباره با کارت زرد میدهد حالا برای اعتراضهایش. بله ویتالی لیساکوویچ جزا گرفت اکنون. راستش بود از طرف ویتالی و با دست البته با دست احسان رو باز داشت. هجوم نوبتی منتخب تاجیکستان خواهد شد. هجوم نوبتی تیم منتخب بلاروس با سرعت بلند ادامه می‌یابد. ویتالی با توپ پس او با داخل جریمه‌گاه اندک سخت بود خوشبختانه و ترافیم میلنیچنکا نتوانست در این لحظه توپ را گرفته. کمتر از 15 دقیقه دیگر تا پایان وقت اساسی بازی منتخب‌های تاجیکستان و بلاروس است. حساب بالا 0-2 به فایده منتخب بلاروس. Salta, vai, salta! Isso aí! البته انتخاب هیئت منتخب تاجیکستان از طرف گلا شکیلادزه وابسته به آن است وحدت حنونوف اینجا خود بازی را ویران کرد به آن است که او با در نظر داشتی البته بازی کردن در مسابقه های بیرونه لگنرونی پرقوت را البته پیش از همه جلب میکند و در برابر این بهترین بازیگران رو از لیگ اولی یعنی از مسابقه داخلی میگیرد مخصوصا از دسته‌های استقلال، روشن، وخش، خوجند حالا بازیگران در هیئت منتخب هستند. اما درباره بعضی از فوتبالبازان دیگر خب سوال ها هست که گلا شکیلادزه میتواند آنها رو به هیئت منتخب ما جلب کند یا اینکه منالو به سطح منتخب برابر نیستند بازی آنها وضعیت استانداردی آذربایجانی دروازه منتخب تاجیکستان و تبریز توپ را زده از میدان بیرون کرد در این حالت. ولی سرمربی البته پیش از همه کوشش میکند که بهترین ها رو جلب کند به تیم منتخب تا اینکه در یک جایگی آنها شرف فوتبالی تاجیک را در عرصه بین المللی حمایت کند. تغییراتی نباتی در هیئت منتخب تاجیکستان منچستر فرف رقم 5 از میدان گرفته شد و جای او صادق جان قربانوف رقم 12 وارد میدان میشد. هجوم نباتی بلاروس وعدت حنونوف توپ را زده از میدان خواست بیرون کند اما نه باز هم ادامه می‌یابد هجوم نباتی بلاروس. ارتیوم توپ را از دست داد. تو باز میدان بیرون شد باز هم اوت با فایده منتخب بلاروس است. اینجا صادق جان قربانوف آخرین نفری بود که تو با پای او رسیده است. این بار تو بعد از رستم سویرف برخورد بازی را ادامه میدیم. بازیگران منتخب بلاروس توپ را با نوردین امروخلوف در مرکز میدان منوچهر جلیلوف پس یوبا کنار شروانی محبت شایف حرکت یوبا مرکز پس به داخل جریمه‌گاه امکانیت برای نوردین امروخلوف ضربه او اما ضربه زده نوردین امروخلوف را دروازه‌بان برگرداند. اوج دومی هجوم منتخب تاجیکستان ادامه دارد. امکانیت برای زدن ضربه مسافه دور بازم فرصت منوچهر جلیلوف در جریمه‌گاه و توپ در داخل دروازه بلاروس اما افساید.
اما افساید منوچهر جلیلوف اشاره میکند که او در حالت افساید نبود، ولی داور و کمک داور قرارشان و فکرشان و عقیدهشان دیگر است در این حالت. در حالت افساید بوده است منوچهر جلیلوف، ولی اندک پیشتر بود از دفاعگر آخرین منتخب بلاروس، اما از مرکز اولان شیروانی ماباتشویف پیشتر حرکت کرد، ضربه زد که تو بعدا به نزد پای نوریدین امراقولوف رفت. بیاید بار دیگر ببینیم. بله منوچهر در حالت افساید بود. در میدان آخرین نفر محض منوچهر بود، البته پیش از دروازه بود. ولی این خوب است که بازیگران ما همین قدر هجوم سازمان داده توانستند، یعنی در ادامه تا پایان بازی که حالا 10 دقیقه دیگر فرصت هست، امیدی گل بازیگران منتخب تاجیک رو دیدن باقی میمونند. با این حسابی که حالا دیدیم، یعنی با این گلی که حالا بازیگران ما در همین حالت زدن، هرچند افساید بود. اول بازیگران منتخب بلاروس نیز گلی نخستینشان رو در حالت افساید زدن بودند. بعداً 2 گل دیگر به دروازه منتخب تاجیکستان زدن. و خب در مرکز بازیگران منتخب تاجیکستان با توپ قرار دارند. سویرف، پسیو بکنار، وحدت حنانف، احسان در رقابت با 3 کس از پای افتید و بر مقابلی وی قاعده بازی ویران میشود. ارتیوم کنسوی قاعده بازی رو ویران کرده است. در مرکز میدان منوچهر جلیلوف این بار از پا افتاده شد، کاپیتان منتخب تاجیکستان، و چرف قاعده بازی رو ویران کرد. منتخب بلاروس حالا اکنون در دفاع می‌نشیند و بازیگران ما در تلاش جواب گفتن به گل‌های رقیبان هستند. کمتر از 10 دقیقه دیگر تا پایان وقتی اساسی بازی منتخب‌های تاجیکستان و بلاروس باقی مانده است. مخلصان تاجیک هنوز امید دارند که فوتبالبازان می‌توانند با زدن گل دست یابند. هجوم نوبتی منتخب تاجیکستان را می‌بینیم. ضربه کنجی به فایده تیم منتخب تاجیکستان تعیین می‌شود. شیروانی ماباتشویف پس جوابی او رسال با داخل جریمه گفت و با پشت پای ضربه زد. در این حالت بازیگر منتخب تاجیکستان این صادقجان قربانوف بود مگر؟ بله، صادقجان قربانوف کوشش کرد با پشت پای ضربه زند، اما تو برطرف کردی. باز یک پرتاب دیگر با داخل جریمه گفت و تو باز پالوی دروازه پاول پالوچنکو میگذارد. این دفعه وحدت حنانف کوشش زدن ضربه را داشت. با تو بازیگران منتخب بلاروس در تاریخ منتخب‌های تاجیکستان و بلاروس این رقابت حالا دومین بازی بین خودی است که این دو دسته با هم آن را برگزار میکنند. خب پیشتر از این یک مرتبه منتخب‌های تاجیکستان و بلاروس با هم بازی کرده بودند سال 2014 و این بازی در بلاروس برگزار شده بود. اونجا با حساب 6-1 منتخب بلاروس بر تاجیکستان ظفر یافته بود. این نوبت با زدن گل دست یافت اکنون بازیگر شماره 14 یابلونسکی. حساب 0-3 می شود اکنون و بعد از این حساب مخلصان منتخب تاجیکستان حالا فهمیدند که دیگر در بازی امروز نجات دادن بازی امکان ندارد و می‌بینیم که شروع میکنند به ترک کردن ورزشگاه.
بازم خطی دفاعی منتخب ما البته موقع را آزاد گذاشتن، بازم ضعیفی اینجا دیده شد. صدر جان قربانوف موقع خود رو نگه داشتن، نتوانست این دفعه و تلاش وحدت حنانوف بعداً به نتیجه بود در خط دفاع. ولی فراموش نباید کرد که این بازی دوستانه است و آنجا چگونه که سرمربی منتخب ما گیلا شکیلادزه اشاره کرد، مهم این تجربه گرفتن بازیگران است و استفاده این تجربه در بازی‌های مرحله انتخابی جام آسیا ارزیابی می‌شود. البته که بازی‌های انتخابی چمپیونات آسیا بعد از 5 روز دیگر برای منتخب تاجیکستان شروع می‌شود، یعنی روز 25 مارس. بازم در همین ورزشگاه منتخب ما اکنون بازی رسمی خواهد کرد، دیگر بازی دوستانه نیست و آن بازی برای به دست آوردن 3 امتیاز است. آن بازی برای رفتن به مرحله نهایی جام آسیا است. همان گونه که ما در جام آسیا 2023 شرکت کرده بودیم، باز هم خب تلاش میکنم بازیگران ما که بار دیگر با این مسابقه راه بیابند. این دفعه مرتبه دوم پای هم در تاریخ فوتبال تاجیک می شود که تیم منتخب ما با مرحله دیگر راه مییابد. اگر در گروهی که هست منتخب ما با البته پیروزی رسیده تواند، چون که از گروه ا تنها یک دسته و مرحله فینالی جام آسیا راه مییابد. از بین منتخب های تاجیکستان، فیلیپین، مالدیو و همچنین تیمور شرقی، دسته که در جای اول میستد به مرحله فینالی راه خواهد گرفت. دسته های دیگر، 3 دسته بعدی از ادامه عمان از حق اشتراک در مرحله نهایی جام آسیا 2027 محروم میشوند. باز یک ضربه دیگر و باز یک گل دیگر. نبودن رستم یتیموف، هرچند این بازی دوستانه است، اما نبودن رستم یتیموف در بازی امروز ببینید که چگونه کمبودی کلان در تیم منتخب تاجیکستان به حساب می رود. ابون با زدن گل دست یافت و حساب را 0-4 کرد. اما نبودن رستم یتیموف نمیتواند بهانه باشد برای آن که مثلا او نبود ما 4 گل به دروازه خود سر دادیم. نه، اینجا رستم یتیموف در دروازه نبود، بله، اما در جای او الک باکلوف بود. اگر الک باکلوف خوب جوابگو نمیبود برای در هیئت اساسی بازی کردن، پس گیلا شکیلادزه امکان داشت که دلیر براتوف رو انتخاب کند یا اینکه موریدین حسنوف رو دروازه‌بانی دسته استقلال رو انتخاب کند برای به میدان آمدن. артем пасио ба канор, идомаи ҳуҷуми منتخب беларусиро мебинем. кирилл пас ба дохили ҷаримагоҳ. ҳоло ман метарсам ки голи панҷумро ҳам мезананд бозингарони мунтахаби беларус. ирсол буд, аммо ба тӯб нарасид бозингари дигари мунтахаби беларус дар ҳамон ҳолат, вале мавқеъ мегиранд бозам барои задани зарба онҳо. шервони мабадшоев тӯбро аз даст дод. табрез ваде бозӣ вайрон шуд бар муқобили шервони мабадшоев. ваҳдат анонов رسولی امирбек ба хати ҳуҷум. манушер ҷалилов пасиё ба ваҳдат. ҳоло ҳанонов аз канор идома медиҳад ҳуҷумро. ирсоли ӯро мебинем ба дохили ҷаримагоҳ ва тӯб дар дасти дарвозабон павел павлученко тӯбро гирифт дар он ҳолат. бозам бо ту бозингарони мунтахаби беларус. آخرین دقیقه وقت اساسی بازی شروع می شود. شروانی مبادشاهیف با توپ.
партов ба дохили ҷаримагоҳ. احسان خواست که زیرکانه اینجا عمل کند و پاس بدهد اما موفق نشد در پاسی خوب دادن موزینگر و خب ما خیر رو از دست دادن موزینگر رو در هجوم اما امیربک جراباєв از نه هجومی دست رو میخواد ادامه بدهد پاسی هجومی رستم سویرов وحدت امیربک پاسی جوابی با رستم سویرов اما توپ را از دست دادن موزینگر رو بازم اوت بازم با فایده منتخب تاجیکستان و ثانیه‌های به شمار تا پایان رقابت باقی مانده است. حساب 0-4 به فایده منتخب بلاروس. و یکانکه شما را بینندگان ارجمند حالا دعوت میکنیم با تماشای بازی منتخب‌های تاجیکستان و تیمور شرقی که روز 25 مارس در همین وقت و ساعت در همین ورزشگاه برگزار می‌شود. پرتاب نوبتی و دادانونوف با جریمه‌گاه بود و ضربه نوردین امراقولوف را دروازه‌بان برگرداند. و خب منتخب تاجیکستان نخستین بازی خود را رسما در سال 2025 اکنون برگزار می‌کند. حالا این بازی دوستانه است، این بازی رسمی نیست بر مقابل بلاروس، اما بر مقابل تیمور شرقی بازی رسمی می‌شود و آن رقابت در مرحله انتخابی چمپیونات آسیا است. برای رفتن بعد دور فینالی چمپیونات آسیا منتخب ما بازی نخستین خود را دایر می‌کند در شهر دوشنبه. حالا پس نوبتی به داخل جریمه‌گاه الک баклов امروز اصلا برای چی به میدان آورده شده است دروازه‌بان منتخب تاجیکستان؟ آیا شما والا به این سوال جواب بدید بینندگان عزیز؟ آیا شما دیدید که این دروازه‌بان برای برگرداندن توپ جهیش کرده باشد به راست به چپ عموما به زمین به هوا یگان جهیش کرده باشد؟ راستی من ندیدم. اینقدر ضربه های ضعیف اصلا وقتی که ضربه میزنن بازیگران منتخب بلاروس حالا همان حرفایی که در توپ نوشته شده است آن را خواندن ممکن است ولی دروازه‌بان برای برگرداندن آنها تلاش نمی‌کند. بیاد ببینیم اینجا سادر جان قربانov هم خیر رو از دست داد. هجوم منتخب بلاروس ادامه یافت. پس به مرکز جریمه‌گاه وحدت حنانوف در آنجا نیست. تبریز و زویر جراباєв کوشش کردند. نه تنها زویر خواست که پیش روی بازیگر منتخب بلاروس رو بگیرد اما او آزادانه به کنج پایانی دروازه الک баклов ضربه زد و گل پنجم را همانها جشن گرفتند. البته این را ما میفهمیم که این بازی دوستانه است. خودی بازیگران هم این را میدونن که این بازی دوستانه است. البته بازی رسمی نیست، بازی نیست که مثلا چیزی را منتخب تاجیکستان بعدی باخت از دست بدهد. نه، اما وقتی در خانه خود منتخب تاجیکستان بازی میکند حتما برای پیروزی باید بازی کنند بازیگران ما و مهم باشد، حتی بازی دوستانه مهم باشد. اما گونه که کارلوس آلوس فرز سرمربی منتخب بلاروس گفت وقتی که گپ درباره منتخب میرود درباره کشور میرود نابسته از اینکه آن بازی رسمی است آن بازی دوستانه است حتما منتخب برای پیروزی و دست آوردن به میدان میآید و باید بازی کند و همچنین اشاره کرد سرمربی منتخب بلاروس که ما برای پیروزی بازی میکنیم چون که گپ در سر منتخب بلاروس میرود ما نماینده کشور بلاروس هستیم و تیم منتخب تاجیکستان حالا اکنون در بازی رسمی البته از روز 25 بازی خود را شروع میکند و اشتراک میکند و برای رفتن به مرحله نهایی جام آسیا 2027 تیم منتخب ما تلاش خواهد کرد و امیدوار باشیم که اونجا حداقل بر مقابل فیلیپین، مالدیو و تیمور شرقی ما نتیجه های خوب رو به دست میاریم. هرچند از روی نتیجه اگر از روی موقع بگیریم ما از این منتخب ها باید که خیلی برتری داشته باشیم حتی از روی بازی چون که ما در جام آسیا تا دور 4 نهایی رفتیم در اشگونه بهترین های آسیا شامل بودیم. خودی وحدت حنانوف تلاش کرد از مسافه دور ضربه زند اما راست ضربه زدن نتوانست وحدت حنانوف در این حالت. و امیدوار باشم که تیم منتخب ما بازی‌های مرحله انتخابی جام آسیا 2027 را به خوبی شروع می‌کند و مخلصان فوتبال نیز آماده دستگیری می‌کنند بازیگران را در این ورزشگاه. آخرین ثانیه‌های وقت اساسی وقت اضافه کرده داور حالا جریان دارد. اخیراً الک баклов نیز میدان را بیکار ترک نکرد و او یک توپ را گرفت. اما بازم با هجوم می‌روند بازیگران منتخب بلاروس و داور این دفعه اجازه نمی‌دهد و صدای شک خود را بلند کرد داور مرکز
بازی بین منتخب‌های تاجیکستان و بلاروس بازی دوستانه در ورزشگاه مرکزی شهر دوشنبه به پایان میرسد. حساب بازی 0-5 به فایده منتخب بلاروس. و تشکر میگیم ما به دسته‌ها برای بازی و تشکر میگیم به شما برای تماشا کردن این رقابت از طریق تلویزیونی ورزش و با یکی شما عید نوروز رو تبریک میکنیم. من اینو مدین احمدزاد بودم. شورای این رقابت تا روی دیگر سربلند و پیروز باشید و نابسته از نتیجه هایی که منتخب ما دارد یک جا با هم تیم منتخب تاجیکستان رو دستگیری میکنیم و همیشه با این صدا تاجیکستان به پیش دست رو به پیش روان میکنیم. خیر منتخب تاجیکستان در دوره‌ی بازی‌های انتخابی جام آسیا با منتخب فینال شرقی بازی خود برگزار می‌کند و از همه شما خواهش می‌کنیم برای دستگیری منتخب تشریف بیارید. سلامت باشید. وقتی که به ما دارم نمی‌باشیدن از او لحظه یکی بمارم همیشه با من از او میکنم این دلیسه این